بسم اللہ الرحمن الرحیم. سید محمد یوسف شاہ زمانم دے زد جامع دارالعلوم حقانیہ دے ترجمان پہس باندھے اور دا جی او آئی ایس صوبہ کے پی کے امیر پہس باندھے ٹول مسلمانان نا اپیل کہوں گزارش کہوں چیز حکم بیماری پمنگ باد راغل دا ندا یو وبا شکل اختیار کرائے دا ددغ اے بیماری مخنیوی کوشش پکو او اللہ طرف تب رجوع کہوں. بنیادی خبر ادادا چاہ رجوع اللہ کی خدا طرف تد متوجہ سی استغفار دی شروع کی او آیات کریمہ دی وین شروع کی تو ان شاء اللہ اللہ بدا بیماری ختم کی اور سرا اور سرا احتیاطی تدابیر ہم چکم زمونگا طب ماہرین ہو زمونگا صحت ماہرین ہو کم اغا منگ تو خود لی دی اغے باندھے دی عمل کول شروع سی چاہ بنیادی شہ صفائی ہم دا اغا دیر گنے تا ننوطل ہم دی احتیاطی تدابیر ہم پلو ان شاء اللہ او ور سره ور سره رجوع ال الله ام کو خدای رب مدد غواړو چې الله مدد راشي ان شاء الله د هغه په مکه دا بیماریا نه به اس نجی. جزاکم الله خیر.